کھولا کھڑے ادھے آج اکبر دی برات سارے گھر آنیے تیرا کالا لباس کیوں ہے آدھی زریر منگ دعا شالہ میں مر ونیا آدھی زریر میں تہجد واسطے مسلے تے بیٹھیا کچھ دیر میری آنکھ لا گئی ہے میں خواب جٹا ہے کوئی خون دا دریا ہے جیندے وچ اکبر دی لا آباد رام ہے بھلاؤں نے بابا جڑا بندہ سچیندہ بیٹھے ہوں دا اپنا نصیب ہے کہ جائیے گلہ پیوں دی ہیں زریر دا نوکر کولا کھڑا ہے زریر آدھے برات میرے پیر دی بازار پہنچ گئی ہے نوکر ماتم کر کے آدھے برات نہیں آئی کوئی لٹویا کافلا آیا ہے دے دایا پیونال پتر کہہ دیئے مانال دھی آباد رہے بھلاؤں نے بابا نوکر بابا سیدہ علی راضی رانے جنہ ہتھاں تے عباس دے ماتم دی مورے آدھے زریر تجھ روزہ دامے میرے پیر سونا قرآن پڑھ دے پیر تیرا کتھا بے کے قرآن پڑھ دے آدھے مسلے تے بے کے قرآن پڑھ دے آدھے اللہ دی قسمے میں بازار دیکھا یہاں ایک کاری ہے جیڑا نیزے تے ودا پڑھ دے جیڑے راش ود دے بینا دیے بڑھ قرآن میں قرآن نہیں بھلاؤں نے بابا نوکران سید علی راضی رام نے جڑا بندہ جا تک نہیں رو سگا سر جامے آدھائی کہہ دیئے جڑا رات ودر ہوں دے نال چھوٹی بینے زریر آدھے چل میں تیرے نال بزار جلدہ میرا ہاں لاندہ ویندہ آج میرے پیر دی برات آمنی ہے یا اللہ خیر کرے جڑا زریر بزار ہی چاہے کہہ دی نظر نہیں آیا ہند شامی دا ہاتھ نب کے آدھے جڑا کہہ دی رات بھی آرون دائی اور کی دے گی ہے شامی آس کے آدھے زریر دیر نہ لائیں اندیاں بھیڑا دی پیشی جاری ہے آدھے دیر لائی ای او دربار بھلاؤں نے نوکر بابا نوکر آسید آلی راضی رام نے میں بابا جی کتابی چی میں پڑے زریر کہنو منت نال ہٹایا ہے کہ کوئی حمت نال ہٹایا ہے نہیں ہوں دے وطنا لئی دے تو دے مسائب بازار چو دربار چاہے حاکم زریر نواندہ رکھے اچھا وین کر کیا دے جلدی آ میں وہی مرایا ہے چنہ لفظہ واسطے منت کر رہے ہیں زریر آکھ بابا جی کرسی تے بیٹھایا سجاد دید بھئیے باکر رسی اچھ گردن پھیریے آدھے بابا میں بھلدا جا کرسی تے زریر بیٹھایا بابا جے تو آنکھیں میں گل سے ناسا کل اٹھ بھائے گئی ہے پتر دمو جم کیا دے اچھا نہ بولو بادشاہے ایسا کہہ دیا ہے سیادہ بھلاؤں نے بابا سیدہ علی راضی رام نے نوکر بابا جڑے علی اکبر دے زنیر ذرم آتمی ہو جنہ لفظہ واسطے محنت کر آیا بابا جی میں نتیجہ دے من لگا اجائیہ گلہ پہ یوں دیا جو موزے نہ کھایا اللہ اکبر سجادہ دے میں منے نہ تو بزرگو برتا رہا موزے نہ کھایا شادو اللہ الہ الا اللہ سجادی چھوٹی بیڑا دیا میں منے دیا تو وعدہ اللہ شریکے جیڑے بندے نو آلیاں دے اجڑان دا در دے موزے نہ کہا شہادو انہ محمد رسول اللہ فیضا دی کانڈ تو متھا چاہ کیا دیئے نانا دین بچ گیا ہے دیا رو لگیا او نانا آزان بچ گئی ہے دیا دربار بھلاؤں نے بابا نوکر آخری وین نوکر بابا سید علی راضی رام نے جلدی نال زریر اٹھایا دے ادھر لے جا میرے پیر نال مل دے آکھے ماں دے زریر تو وزیرے ہو کہہ دیے آکھیں تا میں اتھا سر گنا نا زریر آدھے نہیں میں آوے نا جلدی نال کولا کھڑے جیڑا بندہ زندگی اچھ نہیں رونا ہون سر جامے کولا کھڑے آدھے کہہ دی تو کتھوں دا وز دے سید آدھے من بعد المدینہ میں مدینہ دوزدہ آدھے محلہ کھیڑے سیدہ دے زرے
بلون بابا نوکرا سید علی راضی رام نے آخری وینا آدھے پچھا نہ دے کلا تنا میری کانڈ پچھو آلیا آئیو آئی کھڑی ہے او گھی نترائے بھرجا آیا نا نوکر بابا سید علی راضی رام نے جنا ہاتھا تے آباد ماتم دی موریا سرائر جلدی نال گھر گی ہے جو چادرا لائے انشاءاللہ جگہ رب العالمین کو صلاۃ رضا